مچہ لاپرواہی نا وجہ غان کرے دا بولان مطلب کسر کرے داڑے واپس بند مسنے، انتئے کہ مخلوق برداشت کپک اور ہر کس کوشش کیک کرے کرے سر مرے جاگہ نا جاگہ اس۔ اور the time ہم نم خننگو دا کنڈ آ لیویز والا کرے تو روڈ کلیئر کرسا ہننگو۔ تو باید کرے مخلوق ایلو کے اور دا ٹائم خننگو بھلا گاڈیک تو، ہیوی گاڈیک تو اور کرے ہندا خاطر کرے the road بند مریرہ۔ غلط روٹ آ بریرہ و خننگرہ، دا غلط روٹ ئنا وجہ غان کرے the road بند اسکہ، داسہ کرے نن نشان تمہ دا سائیڈ آ، اور داسہ کرے دا ساتھ ساتھ کرے اور دا گاڈی تے تینا لین پننگ نا وجہ غان کنے لگیک کرے پورا کرے the road بند مریک بولان نا، اور دا ہراتم بند مریک تو یقیناً گھنٹہ گھنٹہ مخلوق۔ بولان نا زیبائیک اور جمر مرے اور بولان نا دیر مرے اور ساتھ ساتھ کرے پھر ہم مرے تو یقیناً بولان نا زیبائی نا کرے اسہ کم مسنے۔ The time نن کرے ویڈیو اور سنگت فوٹو ہلکرہ داڑے، سلفی ہلکرہ، نن ہرا نن دنم داسہ ویڈیوز کینہ بلوچستان میڈیا نا سنگت آک اور کرے زیبائی نا سلسلہ اور ہر کنڈ آ صرف کرے تینا سنگت آتتون گپ کننگے، کچہری کننگے، میوزک آ ڈانس کننگے اور ساتھ ساتھ کرے ہراکہ کباب آک اوفتا مزہ ہلنگو تو نن وا دا زیبا انگا ندارہ غاک اور دا زیبا انگا دیر ءِ، واپس بولان اور دیر ءِ، دیر اٹ تینا تصویر ءِ تو یقیناً اخس زیبا ءِ، دا بولان نا زیبائی تو لکھ۔ سنگت آک بسنو پکنک کہ بولان آ اور یقیناً سہب ئنا نن انجوائے کرینن، داسکان پھر ہم شروع ءِ۔ کباب آک ہم لگوکو سیخ تیا تو، جی آغا، آغا انت پاننگ پاسہ کہ اتوار نا دے امر انجوائے کننگ اور سنگت آک کل ارے۔ نن کل آن مست نا شکر ءِ ادا کینہ، نی قیمتی آ ٹائم آ تینا کشاس نن تو بسس، نا بھاز منت وار۔ نن سنگت آک میر محمد عثمان پلکانی صاحب نا قیادت اٹ بلوچستان عوامی پارٹی نا ایگزیکٹو ممبران مشرقی بائی پاس نا سنگت آک اور یونٹ تا صدر آک گڑاس بسنو سنگت آک اسہ شغل منع کن کہ اسہ انجوائمنٹ اس بولان نا تیٹی کننگ نا اور اسہ کباب نا پروگرام اس کرین سنگت آک داڑے تین پارٹی سے پیش تمانو۔ ہندا شغل اٹ لگوک ان۔ مطلب، سیاسی گیدرنگ آن it کہ کرے اسہ پین پروگرام اس؟ سیاسی گیدرنگ آن it کہ نن، گڑاس ہندنو سنگت ارے کہ او سیاسی افس، نن تو مگر بسنو۔ اوفتا نن شکریہ ادا کینہ، خاص کر حاجی ایوب ملا خیل نا کہ او دا دعوت اٹی اور قبائلی رہنما حاجی نور محمد رخشانی صاحب مسنے، نن تو اونا خذمت اکو دا بندغ آتا نن بھاز مشکور و منت وار۔ اچھا، امر انجوائے کننگ اور پھر ہم مننگ ساتھ ساتھ بولان نا دیر ءِ اور زبردست ماشاءاللہ، بولان نا دا زیبا انگا دیر ءِ، دا مشک و زیبا انگا اور اللہ نا رحمت ءِ کہ مننگ ءِ، پیر نا برسات نا زی مننگ ءِ، اور ایکا کباب نا دا گند لگنگ ءِ، سنگت آتے بھاز بھاز زبردست مزہ کننگ۔ منت وار، یقیناً، آغا دن پارے تو نن سنگت آک ہم انجوائے کننگ ان اور ساتھ ساتھ کرے، نن خواجہ اس موجود ءِ، نن اوڑان کرے پشتو اٹ ہرفینہ کہ او امر انجوائے کننگ ءِ، بولان آ بسن سنگت توار۔ آغا جان، پشتو۔ زما نوم حاجی ملا خیل دی، زه د پی وی ختیځ د ایگزیکٹو وائس چیئرمین یم۔ نو موږ دا امیر صاحب ته ما نن دعوت ورکړی په دلې په بولان کې۔ نو ما هغه ته ورته وویل، ما ویل چې هغه ته ملګري ستاسو نور یې، هغه هم راوړم، تقریباً 100 کسانو قریب هغه ته موږ راغلي یو، څلور پسونه هم راوړي دي۔ ډېر زورور ښایسته موسم دی، بیا الحمدلله دا به زموږ نیک صفا ولني۔ په دا حالات کې باران هم شروع شو، موږ شاید کېدای شي په بولان کې به ګرمي وه، مګر بولان کې ډېر زورور موسم شو، اوس باران دی، کال کا باران شروع دی، ګرمي بالکل نشته، ډېر زبردست زورور موسم دی۔ منت وار، آغا صاحب، یقیناً دنکہ آغا صاحب پارے تو نن نمے ساتھ ساتھ کرے ویڈیو تے نشان تینہ اور بولان ہرا بسنے مخلوق اوتا پکنک پوائنٹ آتے مخلوق ہم نمے نشان تینہ اور ساتھ ساتھ ہرا سنگت آک نم بسنو گیدرنگ مننگ سنگت آتا تو اوتم نمے نشان تینہ بلوچستان میڈیا نا ذریعہ۔ لکھ منت وار۔ کرے دعوت مسنے تینا سنگت آتے تو داسہ کرے نم بسنو بولان، بولان کباب اسے ولے۔ عبدالرحیم۔ نن موږ راغلي یو درې بولان ته، ماشاءالله د پارټۍ ملګري راغلي یو، میر عثمان صاحب دی، نور د پارټۍ د بای پاس پوره کابینه راغلې ده. ماشاءالله په بولان کې ډېر ښایسته باران دی او ملګري د غرمې ډوډۍ خوري. دا مهال تقریباً 4، 4:30 بجې دي، نو ډېر انجوای کوو. امید لرو چې تاسو هم په خپل زندګي، په خپل ماحول، په خپل ژوند کې به خوشحاله یاست. ډېره مننه، کور ودان۔ نن پرم کننگ موسیٰ خان نمے پشتو ٹی پارے تو بھاز نن انجوائے کننگ ان اور یقیناً ہر کنڈ آ کرے مخلوق تولوک داسکان کہ بولان اٹے اور کرے زیبائی انگا دا پِر ئنا مزہ تے ہلنگو اور داٹی نن خننگ کرے سنگت آک کباب بسنگو تو ٹینٹ اس خلکر کہ دن کرے کباب آک ایلو مرور تو یقیناً اوڑے ٹینٹ اس خلکر کباب آک ہم بسنگو۔ تو نن کرے دا پِر ئنا مزہ ءِ ملنگن اور یقیناً نم خننگو دا بولان نا زیبا انگا دیر اور اوفتے اللہ پاک نا رحمت آک تو داسہ زیبائی سے۔ تو بولان اٹ اکثر بسنو سنگت آک پکنک کرینو اور کرے دے گرم مسن، لیکن اینو الحمدللہ اللہ رب العزت کرے دے ہم کرے ہمو حساب اٹ مسنے اور کرے پِر مسنے، داسہ دے ہم پاش کرینے، لیکن ساتھ ساتھ پِر ہم مننگے۔ تو مون مستی انشاءاللہ حال احوال کرسا کینہ، لکھ منت وار۔ بنی۔